جی ویورو تے دوستو، ٹریکٹر اساں اڳوں فرنٹ تے لایا ہے، بھئی چال بݨ ونڄے تھوڑی جئی۔ السلام علیکم، میں ہاں ملک افضل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اجو ولاگ۔ ویورو تے دوستو، ساݙیاں سلھاں آ ڳئیاں، ڈمپر سلھیں دا آ ڳئے تے رستہ ہے پیا خراب۔ اساں آکھیا ویوراں کوں اپݨا اڄ ولاگ مزیدار ہک ٹاپک تے ݙکھا ݙیوں۔ ٹریکٹر اساں ایں کولوں بکنگ 85 دی کرائی آ۔ تساں ویڈیو دے اینڈ تک ویسو، ویڈیو ݙیکھݨ تے انشاءاللہ مزہ آسی۔ چینل کوں سبسکرائب کریسو۔ اے بھائی جان رستہ ݙیہدے ودن ویورو، بھئی رستہ ݙیکھ گھنوں ولا انشاءاللہ اتھوں چڑھیسوں ڈمپر۔ تساں ویڈیو لازمی ݙیکھݨی ہے، تار ہٹیندے پئن۔ رستہ بھائی جان ہوراں ݙیکھ گھدا ہے تے ہݨ تہاکوں اساں ݙکھیندے پئے شغل ویورو۔ ویورو تے دوستو، ٹریکٹر اساں 60 سٹارٹ کر گھدا ہے، ایندا بمپر لڳا ہویا ہے تے اوں ٹرالی دے پچھوں لیسوں انشاءاللہ۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو۔ ویورو، پیر والی ریس تھوڑا جیہاں خراب آ تے اے چاچو نال جگاڑ لائی کھڑن، ݙیکھ سڳدے وے تساں، اے ݙیکھ سڳدے وے۔ ویورو تے دوستو، ݙیکھ سڳدے وے تساں، ٹرالی انشاءاللہ چڑھی ویندی ہے تے تہاݙے سامݨے ویورو تھوڑا جیہاں مشکل آسان کیتی سی تے ہݨ اساں انشاءاللہ چڑھا ڳئے ہیں۔ تے ݙیکھ سڳدے وے بمپرنگ کتنی تھیندی پئی ہے ویورو۔ تے تساں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ تے اساں تہاکوں چنڳیاں چنڳیاں ویڈیو انشاءاللہ ݙکھیندے رہسوں ویورو۔ تے ݙیکھ سڳدے وے ویورو، استاد آکھیا میݙا ٹریکٹر کلھا ہی کافی ہے، لیکن خطرے دی وجہ توں اساں ویورو اے کم کیتا۔ تے ویورو ٻاہندا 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 ٻہہ ڳئے تے پچھوں 60 ٹریکٹر آ ڳئے۔ جی ویورو تے دوستو، ٹریکٹر اساں اڳوں فرنٹ تے لایا ہے، بھئی چال بݨ ونڄے تھوڑی جئی، تے میکوں لڳدا نہیں بھئی چال بݨ ونڄے ویورو، کیونکہ ریت ہے، ریت دی وجہ توں ٹریکٹر ٻہہ ڳئے ہن ݙوہیں تہاݙے سامݨے ویورو۔ جی ویورو تے دوستو، اساں ٹریکٹر پچھوں لایا ہے تے ہݨ استاد آہدا پئے چلو انشاءاللہ کڈھ ویسوں، امید ہے پئی ساکوں اللہ دے حکم نال، اللہ تے امید ہے بھئی ڈمپر گھن ویسوں۔ تو دوستو، ٹریکٹر اساں اڳوں ولا لائی کھڑے ہیں، تھوڑی تھوڑی چال بݨیندے کھڑے ہیں بھئی انشاءاللہ ڈمپر نکل آوے، لیکن میکوں لڳدا مشکل ہے ویورو، تہاݙی دعا چاہیدی ہے انشاءاللہ۔ ݙیکھ سڳدے وے ویورو، تھوڑی تھوڑی چال بݨائی آندے ہیں ویورو، لیکن چال بݨاوݨ وچ بڑا مسئلہ بݨدا پئے، کیونکہ ریت دے تلے کچا ہے، بالکل کچا ہے۔ بس دعا کرو ویورو کہ ساݙا ڈمپر نکل ونڄے۔ ویورو تے دوستو، گند شند سٹا سے ٹائراں تلے تے پچھوں 60 ٹریکٹر ݙیکھو زور لائی کھڑا ہے، لیکن ٹرالی ہلݨ چ نہیں آندی پئی۔ ویورو تے دوستو، اڳوں ولا ٹریکٹر لائی کھڑے ہیں۔ ہݨ ایہو سوچی کھڑا ہیں بھئی ٹرالی پچھے نکل ونڄے، ولا سپیڈ اچ گھن کے آسوں تے نکلی ویسی انشاءاللہ۔ ویورو تے دوستو، ٹریکٹر اساں اڳوں لائی کھڑے ہیں، ݙیکھ سڳدے وے تساں۔ ٹوچین نال لایا سے تے ساݙا ارادہ ایویں بڑا ہے بھئی ادھی ٹرالی تاں لاؤں چا تے ادھی اڳتے گھن ونڄوں۔ ݙیہدے ہیں بھئی استاد ہݨ کیا کریندا ہے۔ ݙسا بھئی ادھی ٹرالی لہیندے پئے ہیں، ادھی ولا انشاءاللہ اڳتے لہہ ویسی۔ بس ساݙا او کم خراب تھی ڳیا ویورو۔ استاد جی میں اونکوں آکھیا بھئی میں ادھی ٹرالی لہیساں، ادھی تے ولا تیکوں اشارہ کریساں، تیں ٹریکٹر پچھتے منڈھ رکھݨا ہے۔ ݙیکھ سڳدے وے ویورو، ٹرالی ادھی اساں لہیندے پئے ہیں، ساݙے ایویں خواب چکنا چور تھی ڳئے ہن، کیونکہ سفر ہے، ریڑھی دا سفر کافی زیادہ ہے ویورو، مکان کتھاں بݨدے پئے ہن تے ٹرالی اتھاں لاہندی پئی ہے۔ بس ولا گرمی دا حالات ٹائٹ ہن تہاݙے سامݨے ویورو۔ ویورو، ادھی ٹرالی لہہ ڳئی ہے تے ادھی منڈی ونڄ ٹریکٹر استاد جی ݙیکھ سڳدے وے ویورو، خالی ٹرالی تھی ڳئی ہے، کھائیں ساری پروگرام ساݙا ور ڳئے ویورو۔ ݙیکھ سڳدے وے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو، ویڈیو کوں لائک شیئر لازمی کیتا کرو۔